فرمایا، نہ سنا نہ، سجھیندا ہا مجھے، سجھیندا ہا۔ حجت ہے۔ اچھا، آپ فرمائے نے، ونڄ وضو کر آ۔ وضو کر تے جس ویلے آئے تو فرمایا نے، آ مسجد وچ نماز شروع کر۔ جوان جس ویلے نماز مکائی ہے تو اوندی دید عرش کنے پار ڳئی ہے، اڳوں جنت چھڄڑی تنور تے مر ڳئی ہے، اوندی ساری زندگی اتھائیں گزر ڳئی ہے۔ سبحان اللہ۔ اوندی اتھائیں گزر ڳئی ہے۔ اے نیک لوگ ہوندن، جیویں چاہن کر چھوڑیندن۔ حضرت رابعہ بصری، جی، اوں کنے چور پئے آیا گھر دے اندر، نیک بی بی ہے، ولیہ ہے۔ تے انہیں نیک لوگیں دے جیڑھا ہوندن ولی، انہیں دا کوئی اے پیسے شیسے تے اے پراپرٹی تے اے کشا نہیں ہوندا۔ پھل بھل تے نعرے تے اڳوں پچھوں تے یا نہ نہ۔ او سارا گھر پٹیا، او چور کوں ککھ نظر نہ آیا۔ ونڄݨ لڳا، آ فرمائے نے، ویرا، کجھ ملو نہ ملو۔ واہ واہ کے بی بی، اتنا تیرا ناں سݨیا سے، اتنا وݙا تیرا ناں، گھر ہے تے تیرے ککھ ہی کائنی۔ میرا پیر فرید فرمیندے، دنیا کوں چونچی نہ اڑا، ٹھڳ باز دا ݙٹکوں نہ کھا، آزاد تھی سخن صفا، چݨ گھن سنڄائی دی آنی۔ سبحان اللہ۔ دنیا دا نہ تھی آشنا، اے ہے مکارا بے وفا، چاویں نہ موذݨ دا دوا، اے پڄ ڳݨی تیکوں کھڑی۔ جیوݨ دے ݙینہہ ٹھہی وو یار، نہ کر فخر وݙائی وو یار۔ آ فرمائے نے، ویرا، اچھا میں تیکوں ݙساں خزانہ۔ آکھن، بی بی مذاقاں کائنی۔ فرمایا، ویرا، میں او عورت کائنی جو غیر مردے نال مذاقاں کرے۔ میں انہیں وچوں نہیں، میں تیکوں آکھے دا خزانہ ݙساں۔ اچھا بی بی، چلو ݙس، میں خالی نہ ونڄاں، ٻال بکھے ٻیٹھے۔ خالی نہ ونڄاں، ٻال بکھے ٻیٹھن۔ تے آ فرمائے، اچھا چلو تیکوں خزانہ ݙکھیندی ہاں، ایویں وضو کر آ، جی وضو کر، بس اے مصلے تے ایویں ݙو رکعت پڑھ چا، تے ول تیکوں خزانہ خزانہ۔ ایویں جو جوان شروع کیتے، آپ دعا منگی نے، اللہ سئیاں، اے تاں میں گھن آیا، اڳوں توں مہربانی کر چھوڑ۔ اللہ دی نیک ولیہ دی دعا ہئی جی، نیکوکار ہئی جی۔ جس ویلے اوں نوافل شروع کیتی ہے، سلام دے بعد ٻئی نفل، تے سلام دے بعد وت نفلی، سلام دے بعد بس نہ کرے۔ آ فرمائے نے، ویرا، ہݨ بس کر، تیکوں خزانہ ݙکھاواں۔ آکھݨ لڳا، بی بی، جیڑھا خزانہ تیں ݙکھاویں، ٻئے خزانے دی لوڑ کائنی۔ ٻئے خزانے دی حاجت کائنی، ایں پاسے آوے تاں سہی، چساں چاوے تاں سہی، رب دی بارگاہ سجدہ ݙیوے تاں سہی۔ تو حضرات محترم، او بی بی پاک دے اتنی نگاہ تھئی تے سجدے وچ جیڑھی لذت ہے، میرا سوہݨا بھائی قاری غلام غوث ساری زندگی قرآن پڑھدے پڑھیندے ایں دنیا توں چلے ڳئے۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، جے سب کنے بہتر ہوئے جو قرآن پڑھدا ہی ٻیٹھے تے قرآن پڑھیندا ہی ٻیٹھے۔ میں اپݨے بھائی کوں اکھیں نال ݙٹھا، اشراق وی پڑھدے ہن۔ میں اپݨے بھائی کوں اکھیں نال ݙٹھا، تہجد وی پڑھدے ہن۔ میں اپݨے بھائی قاری غلام غوث کوں اکھیں نال ݙٹھا، اوابین وی پڑھدے ہن۔ تے تو اللہ نے آواز او ݙتی، جس ویلے قرآن دی تلاوت کریندے ہن یا نبی سوہݨے دی نعت پڑھدے ہن یا قرآن حدیث دا وعظ سݨیندے ہن، دل ٹھر ویندا، دل ٹھر ویندا۔ اللہ نے انہاں کوں مقام ݙتی ہا، عزت ݙتی ہئی، احترام ݙتا ہا۔ سارا جماعتی اور سارا شہر وی انہاں دا احترام کریندا ہا۔ اللہ کریم انہاں دے درجات بلند فرماوے، اللہ تعالیٰ انہاں دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ انہاں دے صاحبزادگان، انہاں دے بھائی جان، ایں خاندان کوں اللہ تعالیٰ اپݨے حفظ و امان رکھے۔ جو میکوں ٹائم ݙتا ڳیا، پورا ہو ڳئے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، گلے میں طوق پا ڈالو محمد کی غلامی کا۔ وآخر دعوانا۔